élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir le lexique thématique. La description d'un animal. يعني المعجم التيمي الخاص بواحد لو تيم معين. La description d'un animal. الوصف ديال حيوان. Je découvre. Le dauphin est un mammifère marin. يعني الدلفين واحد الثدي بحري. mammifère هما الحيوانات الثدية. Sa peau est lisse et brillante. يعني الجلد ديالو ليس رطب ولامع. Son poids peut atteindre 600 kg. يعني الوزن ديالو كيوصل حتى 600 كيلوغرام. Il peut mesurer jusqu'aux 4 mètres. يقدر يوصل في الطول ديالو حتى ل 4 أمتار. Il est doté de poumons et d'un sang chaud. يعني عنده دوتي يعني ربي عطاه واحد لي بومون واحد الرئتين وواحد الدم سخون. C'est un athlète يعني بحال شي عداء كيكون ديما دمو سخون. Il peut nager jusqu'à 60 km par heure. يعني يقدر يسبح حتى ل 60 km في الساعة. يعني سريع. Ce qui est très rapide. C'est l'un des rares animaux marins à se laisser approcher par les hommes. يعني هو من بين الحيوانات البحرية يعني النادرة اللي كتقدر تقرب للإنسان ويقدر يلعب معها الإنسان. Elle est sociable يعني اجتماعي. communicatif يعني يتواصل. et intelligent يعني ذكي. Elle est menacée par la pollution des océans. مهدد بالتلوث ديال المحيطات. le bruit violent le perturbe يعني ملي كيكون شي صداع مجهد حدا في البلاصه اللي كيعوم فيها ولا elle perturbe كيتقلق كيفقد داك التوازن ديالو داكشي كيولي perturbé. Et les déchets solides le mettent en grand danger. و les déchets يعني النفايات الصلبة كتعرضوا للخطر. Je manipule et je réfléchis. Comment est la peau du dauphin كي دايره la peau ديال الدوفان. راه عندنا sa peau est lisse et brillante يعني رطبة ولماعة لامعة. d'accord غنديرو sa peau يعني جلده est lisse ياك et brillant. D'accord? Sa peau est lisse et brillante. Pourquoi dit-on qu'il est rapide? علاش قلنا بأنه سريع؟ لحقاش كيجري شحال من il peut nager كيسبح 60 كيلومتر في الساعة. d'accord? Il est rapide. ياك il est rapide علاش car il peut nager شحال il peut nager jusqu'à يعني إلى حدود 60 كيلومتر par heure في الساعة لأنه سريع بزاف. Qu'est-ce qui met en danger le dauphin? يعني شنو اللي كيخليه في خطر كيجعلو في خطر؟ قلنا la pollution des océans يعني التلوث ديال المحيطات. d'accord شنو اخر لو بغوي فيولون يعني داك الضجيج المرتفع. اي لي ديشي سوليد هادو كاملين لي مي اون دونجي. داكوغ غنكتبهم ونرجع معكم. هيا لا بولوسيون لو بغوي فيولون اي لي ديشي سوليد لو ميت اون دونجي كيجعلوه في خطر. كلاس لي مو دون لو طابلو يعني غادي نكلاسيو هاد الكلمات في هاد لو طابلو. عندنا لا ديسكريبسيون فيزيك يعني الوصف الجسدي. لا ديسكريبسيون دي كاليتي يعني الوصف ديال الميزات مميزات. اول حاجه عندنا ماغا يعني بحري. سوسيابل اجتماعي. بريون لامع. انتيليجون ذكي. ليس يعني ناعم. كومونيكاتيف تواصلي. اي رابيد سريع. دابا هادو سوسون يعني دي ديسكريبسيون غنديرو الفيزيك بوحديتهم ولي كاليتي بوحديتهم. بحال دابا ماغا واش فيزيك ولا سي اون كاليتي. سي اون ديسكريبسيون فيزيك يعني بحري كنعرفوا بانه كائن بحري يعني كيعيش بالجسد ديالو في البحر. داكوغ غنديرو ماغا سي اون ديسكريبسيون فيزيك. سوسيابل سي اون كاليتي يعني شي حاجه في لي كاليتي. داكوغ في لا مورال سوسيابل.
بريون كنشوفوها داكوغ كتكون في لو فيزيك لامع. شنو عندنا انتيليجون. انتيليجون هي سي اون كاليتي. انتيليجون ذكي، يعني الواحد تاك باش كتعرفو ذكي ما كتكونش باينه عليه في لو فيزيك ديالو داكوغ. ليس، ليس كتكون باينه في لو كور، شي حاجه رطبه ولا حرشه ولا داكوغ. كومونيكاتيف تواصلي، غادي تكون في اون كاليتي هنايا مورال. كومونيكاتيف يعني تواصلي كيتواصل مع الانسان. هاد لي دوفان هادو. غابيد سريع، يعني في لو فيزيك داكوغ. هذا هو لو طابلو ديالنا. دابا جو مونطرين. complète les phrases avec les mots qui conviennent. يعني عندنا هنا دي فراز غادي نكملو بهاد لي مو هادو. عندنا بلو، عندنا بروتيكتور، دو، لون، دوميستيك اي بليسي. عندنا هنا دي فراز غادي نكملو بهم داكوغ. بحال دابا هنا في الجمله الاولى قالك طون شا اي تري ses yeux sont comme le ciel. يعني القطه ديالك واش بلو ولا دوميستيك ولا بليسي ولا. غادي نقولوا دو داكوغ. يعني دو يعني شي حاجه ناعمه ولا رطبه صافي. ses yeux sont كي دايرين comme le ciel sont bleu يعني عينيه زرقين. هاد القط عينيه زرقين صافي comme le ciel. عندنا دوطخ فراز في لاباج الاخرى هنايا ها هما عاد غادي نكملوهم. نشوفوا بعدا جو روتيان باش نساليو مع هاد لاباج عاد ندوزو لاباج الاخرى صافي. جو روتيان شنو كيقولنا فيها. قالك voici un exemple de lexique thématique relatif aux animaux. ها هو واحد لو ليكسيك يعني خاص بالحيوانات. بوال، بوال هو الزغب ديال الحيوانات. كنقولوش لي شوفو كنقولوا لي بوال. كور لي زيل اجنحه. لو كور الجسم. لي بلوم الريش. لو بيك المنقار. لو ميزو قلنا هو الانف. لو ني ديال ان انيمال كنقولوا لو ميزو. موستاش يعني الشارب. لي بات يعني الأقدام ديالهم. لي بات رجلين. فورور الفرو. لا كو هي الديل. لي ناجوار هما ديك لي ناجوار كيكونوا عند لي بواسون ديك الزعانف. ان اكزامبل دو ليكسيك تيماتيك دو ديسكريبسيون هذا ديال الوصف. لو فيزيك كنوصفوه بغران بوتي فور يعني قوي. لون نوار بران بلون اي بريون. لي كاليتي يعني intelligent, fidèle, مخلص, gentil, communicatif, doux et craintif. d'accord. هادو هما لو ليكسيك ديالنا الخاص بالوصف ديال الحيوانات. نكملوا على لي فراز ديالنا اللي كانوا عاطينا باش ديك لي مو باش نكملوهم. cet oiseau est on doit le soigner. هاد الطائر كي داير خصنا نعالجوه. وعندنا تما في لا ليست ديالنا عندنا بليسي صافي. هاد الطائر مجروح خصنا نعتنيو به. لو شيان دو نو فوازان اي il peut mordre les intrus. يعني لو شيان ديال الكلب ديال الجيران ديالنا الي كي داير il peut يقدر يعض. mordre هو يعض. il peut mordre les intrus يعني الغرباء. الي protecteur صافي. protecteur. Les animaux de cette ferme sont tous كي دايرين يعني الحيوانات ديال هاد الضيعة كلهم كي دايرين دوميستيك يعني أليفين. الحيوانات الأليفة هي اللي كتربى معنا في الدار ولا في لافيرم ولا دوميستيك. لو كونترير دو سوفاج صافي. Les cigognes avec leur bec cherchent la nourriture au fond de l'eau. يعني لي سيغون هو داك اللقلق عنده داك لو بيك ديالو. شنو هو لو بيك؟ هو المنقار ديال لي زوازو كنقولوا عندهم لو بيك. افيك لور كي داير باش كيوصل باش يجبد الحوته من القاع ديال البحر. il est long d'accord ou bien ils sont longs avec leur long bec. avec leur long bec يعني بالمناقير ديالهم الطويله كيقدروا يجبدوا يعني لا نوريتور ديالهم من البحر.
Donne pour les phrases ci-dessous le type de description. Description physique, description des qualités. غتعطيهم واش الوصف ديال لو فيزيك ديال لو كور الجسم ولا ديال لي كاليتي ديال المميزات، يعني ديال مميزات اخلاقيه ولا يعني لا مورال. كاين لو فيزيك ولا مورال. Cette chèvre a de longs poils noirs et brillants. يعني هاد لا شيفغ هاد المعزه عندها دو لون بوال، يعني ديك الشعر ديالها طويل وكحل ولامع. هذا واش وصف دي كاليتي ولا دو فيزيك؟ C'est une description physique. D'accord? غنديرو description physique. يعني كنوصفو لو فيزيك ديالها كي داير، ياك؟ Notre chien est fidèle et intelligent. يعني الكلب ديالنا مخلص وذكي. هادو ce sont des qualités. ماشي لو فيزيك، مكنوصفوش فيزيكمون. D'accord? Description des qualités. ياك؟ Qualité. Ce singe est très malin. يعني هاد القرد مالا ماشي. كاين الفرق ما بين انتيليجون و مالا. مالا هي يعني محتال. كاين لانتيليجونس الذكاء وكاين لا ماليس هي الدهاء ولا الاحتيال. اللي مالا كوم لو غونار. لو غونار راه ماشي ذكي راه محتال. Ce singe est très malin. هادي واش c'est une description de qualité ولا physique؟ C'est une qualité. Description des qualités. Description des qualités. Votre chat a de longues moustaches. يعني القطة ديالك عندها الموستاش ديالها طويل، ديك الشارب ديالها طويل. هذا c'est le physique. D'accord? C'est une description physique. Description physique. كنوصفو الشكل ديالها. Complète le texte suivant avec les mots descriptifs qui conviennent. غادي نكملو بهاد الكلمات هادو الوصفيه المناسبه. داكوغ؟ قالك en sortant le matin de chez moi وانا خارج في الصباح من الدار j'ai trouvé un oiseau كي داير devant la porte de la maison. يعني un oiseau blessé. داكوغ؟ غنديرو blessé يعني لقاه مجروح وحدا الباب. c'est un موانو واحد يعني واحد النوع ديال الطيور. نوع ديال الطيور. c'est un petit صغير. c'est un petit moineau qui est du nid d'un arbre. يعني qui est tombé يعني طاح من واحد العش من كان العش ديالو في الشجره وداك لو بوتي طاح من لو ني وجا في الارض. d'accord qui est tombé du nid d'un arbre. Il ne peut pas tenir debout. يعني ما كيقدرش يوقف. Il doit être je lui ai donné de l'eau. يعني يقدر يكون ديزيدغاتي شي واحد اللي ناشف، شي حاجه اللي جافه وناشفه كنقولوا ديزيدغاتي يعني غير يعني ما غير مرطبه ولا غير صافي. شي واحد اللي كيكون ديزيدغاتي ناشف من الماء خاصو الماء. il doit être déshydraté. ياك؟ déshydraté. je lui ai donné de l'eau. شافوا بانه ناشف من الماء عطشان وعطاه الماء. j'ai remarqué qu'il avait une patte. ولاحظت بان عنده واحد الرجل كي دايره كاسي مهرسه لحقاش طاح من الفوق ديال الشجره. ياك؟ je l'ai emmené chez le vétérinaire. وديتو عند لو فيترينير. شنو هو لو فيترينير؟ هو يعني لو ميدسان دي زانيمو اللي كيداوي لنا لي زانيمو كنقولوا له لو فيترينير البيطري. décris l'animal de ton choix. يعني غادي توصف لنا واحد الحيوان من اختيار ديالك انت. داكوغ؟ انا درت مون لابان يعني الارنب ديالي est très aimable محبوب. il a de longues oreilles عنده ودينات طوال. il aime manger les carottes كيبغي ياكل الجزر.
Mon petit lapin est mon meilleur ami. هو صديقي المفضل. انت تقدر توصف له الانيمال اللي عندك في الدار ولا اللي كيعجبك ولا. D'accord? Description en utilisant des mots du lexique qui conviennent. عندنا le lapin est un animal qui داير. غادي نديرو domestique. نديرو أليف، حيوان أليف. est un animal domestique. نقدروا نربيوه في الدار. l'hirondelle a deux ailes. a de grandes ailes. عنده أجنحة كبار. صافي. Yalla mes chers élèves, c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah, et bonne chance.